بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ محمد عارف گل صاحب میرے نال موجود ہن۔ آپ دا واسطہ جیہڑا ہے پراپرٹی دے بزنس they نال ہے۔ پراپرٹی دے حوالے نال انہاں نال گل بات کریسوں کہ کیہڑی کیہڑی مشکلات دا سامنا ہوندا ہے، اور پراپرٹی اگر اوور آل مدینۃ الاولیاء ملتان شریف دی گل کیتی ونجے تاں ملتان دے جیہڑا پراپرٹی the business ہے، اوندی کیا پوزیشن ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، سب توں پہلے تاں بہت شکریہ، بہت مہربانی کہ تساں اپنے قیمتی وقت وچ ساکوں ٹائم دتا۔ اچھا، ملتان دی اگر پراپرٹی دی گل کیتی ونجے، ملتان دے پراپرٹی دے بزنس they حوالے نال کیہڑی کیہڑی مشکلات دا سامنا ہوندا ہے؟ پہلے تاں مشکلات دسیسو، ول اگلے سوالات دے پاسے۔ مشکلات سر ایہہ ہن کہ اتھاں اوور آل ہن نویں پروجیکٹ شروع کیتے گئے ہن۔ نویں پروجیکٹاں دے وچ جیہڑا ہے نا کہ سائلین دی ریکوائرمنٹ پوری کیتی ویندی ہے، جیندے وچ کجھ چیزاں کوں مد نظر نہیں رکھا ویندا، جتھوں انہاں کوں کجھ مشکلات پیش آندے ہن۔ او ول مزید اگاں ویندے ہن کہ یار اتھاں ساکوں تسلی کوئی نہیں، کوئی بیا ڈیکھوں، کوئی بیا ڈیکھوں۔ تو ایں طرح جیہڑا نا ریئل اسٹیٹ ویسے تاں اچھا ویندا پئے ملتان وچ، جتنے وی پروجیکٹ شروع تھئے ہن ماشاءاللہ بہوں کامیاب تھئے ہن اور ویندے پئے ہن کامیاب، اور بڑا اچھا برائٹ فیوچر ہے انہاں دا۔ آون والے ٹائم which سارے پروجیکٹ انشاءاللہ بہوں اچھے مزید پروموٹ تھیسن۔ اچھا عارف بھائی، ہک پاسوں ملتان دے وچ بہوں وڈے وڈے پروجیکٹ ہن جیہڑے چلدے پئے ہن، دوجے پاسوں چھوٹے چھوٹے لوگ، تہاڈے میرے ورگے بندے جنہاں نے کالونیاں وغیرہ کٹیاں ہن اور انہاں دے تے باقاعدہ پابندیاں وی لگ گئیاں کہیں نہ کہیں حوالے نال۔ تساں کیا سمجھدے وے، چھوٹیاں کالونیاں جتھاں وڈے بزنس ہن، چھوٹیاں کالونیاں ہونی چاہیدیاں یا نہیں ہونی چاہیدیاں؟ سر، ایندا ایہہ کہ نا، ایہہ چھوٹیاں کالونیاں نہایت ضروری ہن پئے، کیونکہ ایہہ ہر کیٹیگری the customer کوں اکاموڈیٹ کرنا پوندے۔ اور جیہڑے جتنے وی ریئل اسٹیٹ دا کم کرن والے ہن، انہاں کوں چاہیدا ہے کہ جیہڑا نا ایہہ لیگلی ایہہ کالونیاں کرن۔ اگر او MDA دی ایندے چ جیورسڈکشن وچ آندی ہے، اتھاں اپرووڈ کراون، کارپوریشن دی، TMA دی آندی ہے، TMA توں اپروو کراون، مطلب جو وی انہاں دی جیورسڈکشن ہے، اپرووڈ کرا کے کم کرن، تاکہ نہ او پریشان تھیون، نہ سائلین پریشان تھیون۔ یعنی اگر ایندا مطلب ہے کہ اگر وڈیاں کالونیاں ہوسن تاں صرف اوندے وچ تاں اوہی بندہ ونج سکدا ہے جنہیں سونے دا نوالا کھا کے جیہڑا پیدا تھیا ہے۔ غریب آدمی واسطے وی اچھے گھر ہونا ضروری ہے، کیونکہ غریب آدمی وی اچھی زندگی جیونا چاہندا ہے۔ اور اوندے واسطے تہاڈا آکھن دا مطلب ہے کہ چھوٹی چھوٹی جیہڑیاں کالونیاں ہن، ایہہ بلکہ کوشش کرنی چاہیدی ہے کہ چھوٹیاں کالونیاں زیادہ ہوون تاکہ ہر آدمی، ہر غریب آدمی اتھاں اپنا گھر پرچیز کر سکے۔ سر، ایہہ ہن جو ایہہ مہنگائی دی ریشو اپ تھئی ہے، ہن ایندے وچ عام آدمی دی پہنچ وچوں باہر تھی گئے گھر پرچیز کرنا۔ اوندے واسطے سر ایہہ ہے کہ ایہہ 3 مرلہ، 3.5 مرلہ، مطلب ہے کہ 4 مرلہ، 5 مرلے تک ایسے پلان بنائے ونجن، انہاں کوں ایسا سوٹیبل پلان کسٹمر کوں دتا ونجے انسٹالمنٹ دی صورت وچ، تاکہ او ایزیلی جیہڑا نا ایکوں پرچیز کر سکن اور اپنا مستقبل وچ اپنے بالاں the future secure کر سکن۔ عارف بھائی، تہاڈے کول وی کوئی ایسی کالونی جیہڑی کہ ہر غریب اور امیر دی پہنچ تک ہووے، ایسی کالونی تہاڈے رینج وچ یا تہاڈے کنٹرول وچ وی ہے؟ تاکہ میں چاہندا پیاں کہ اگر ایسی کوئی کالونی ہے تاں ول میں زیادہ توں زیادہ لوگاں کوں دعوت دیساں کہ او تہاڈے سر تھیون اور تہاڈے کولوں اپنے اپنے 2 مرلے، 2.5 مرلے، 3 مرلے دا گھر گھنن۔ سر، ایہہ کہ فیوچر the plan ہے ساڈا، ورکنگ تھیندی پئی اوندے تے۔ او انشاءاللہ نیئر فیوچر تساں دوبارہ رابطہ کرے، تہاکوں اساں اپنا پروجیکٹ وزٹ کرویسوں، اوندے تے فردر اساں ساری اوندے تے جیہڑی ہوسی ورکنگ تہاکوں دسیسوں اپنی، اور انشاءاللہ اتھوں the public واسطے، ملتان the public واسطے انشاءاللہ او بڑا اچھا ثابت تھیسی عوام۔ انشاءاللہ تعالیٰ تہاڈے اوں پروجیکٹ کوں اساں باقاعدہ اوندے شروع ہوون توں پہلے اساں تہاڈا اتھاں ہی کھڑوا کے انٹرویو کریسوں کہ اج اساں جھوک ٹی وی نے جیہڑا وعدہ کیتا ہئی عارف بھائی دے نال اور عارف بھائی نے جیہڑا ساڈے نال وعدہ کیتا ہئی، اج اساں اوندے تے پورے اترے ہیں۔ اور حقیقتاً، اچھا، ایندے وچ اکثر بیشتر ایسا وی ہے، معذرت نال بڑا کڑوا جیہا سوال ہے جیہڑا شاید ملتان دے کافی سارے پراپرٹی دے لوگاں کوں برا وی لگسی۔ ایندے چ کجھ ایسے لوگ ہن کہ جیہڑے بلا وجہ لوگاں دے نال فراڈ یا مطلب ہے کہ بیعانہ گھن کے او بیعانہ واپس نہ کرنا یا ایں طریقے دے جیہڑے معاملات ہن، تساں کیا سمجھدے وے؟ تساں انہاں چیزاں کوں کیہڑی نظر نال ڈیہدے وے؟ سر، ہک تاں ایہہ ہے کہ جو وی بزنس کریندے نا، اوکوں لیگلائز طریقے نال کرے۔ ول جیہڑے ایہہ نام نہاد ٹردے پھردے جیہڑے وی ہوندے نے ایہہ بزنس کرن والے، مطلب انہاں دا کوئی فٹ فال کوئی نہیں ہوندا، او کہیں نال اٹیچ نہیں ہوندے۔ اگر پراپر او کہیں آفس نال اٹیچ ہوسن یا کہ آفس والے وی صحیح کم کریندے پئے ہوسن، تے ایں طرح دے سائلین کوں پریشانیاں کائنا فیس کرنے پوسن۔ ایہہ بہتر ہے، دیکھو، روزی رب نے دیونی ہوندی ہے، تے انسان کوشش کرے اچھے طریقے نال، اللہ تے توکل کر کے محنت کرے، اور رزلٹ تاں رب نے دیونا ہے نا۔ محنت کریسو، اللہ تعالیٰ اوندا رزلٹ ضرور دیسی تہاکوں۔ عجیب۔ اچھا، ایہہ دسیسو، تھوڑا جیہا ایویں اشارتاً دسیسو کہ جیہڑی تساں کالونی کٹن ویندے پئے وے، اوہ ملتان دے کیہڑی سائیڈ تے ہوسی؟ اندازہ کوئی، تاکہ جیہڑے ساڈے ناظرین ساڈا ایں ٹائم پروگرام ڈیہدے بیٹھے ہن، انہاں the mind اساں بناؤں اور تھوڑے جیہے جیہڑا نا اوہ ذہن بنا گھنن، تاکہ جیویں اوہ کالونی کٹیوے اور اوندی، مطلب اوندا پروگرام جھوک تے چلے اور لوگ تہاڈے کول پہنچ آون۔ سر، سارا فوکس ایہہ ہن ایہہ ہیڈ محمد آلا روڈ، ایہہ فیوچر بہوں اے ایریا دا۔ ساڈا فیوچر پلان ایہہ کہ نواب پور روڈ تھی گیا، یا ایہہ جیہڑا سیداں آلا بائی پاس روڈ اے تھی گیا، یا مین ہیڈ محمد آلا روڈ دے اتے۔ اتھاں کوئی ساڈا پلان ایہہ کہ اتھاں کوئی سوٹیبل جگہ جیہڑا نا، اتھاں فیوچر پلان ساڈا اتھاں ہی اے پیا۔ عارف بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری ڈو سوال کریساں، جڈن دے ڈی ایچ اے وغیرہ یا باقی بہوں وڈے وڈے پروجیکٹ شروع تھئین، کیونکہ مدینۃ الاولیاء ملتان شریف ہک بہت قدیمی شہر ہے، ہک اوہ شہر ہے کہ جیہڑا مطلب کئی ہزار سال پرانا، جیکوں تساں آکھ سکدے وے، کئی سو ہزار سال پرانا۔ تے ساڈا جیہڑا اصل جیہڑا شہر ہے، اوہ ایں ٹائم مطلب خالی تھیندا ویندا پیا ہے۔ لوگ انہاں مطلب سوسائٹیاں دے اندر وڑدے ویندے نے۔ تساں کیا سمجھدے وے کہ آون والے دیہاڑاں دے وچ، آون والے دور دے وچ جیہڑا جینوئن شہر ہے، کہ کھوکھلا تاں نہ تھی ویسی؟ نہیں سر، کھوکھلا نہ تھیسی، بلکہ ایہہ مزید نکھار پیدا تھی ویسی ایندے وچ۔ اچھا۔ کیونکہ موسٹلی ہن جیویں گھر دے افراد ودھدن تو انہاں دی خواہش ہوندی ہے یار باہر گھر گھنوں، افراد زیادہ تھی گئن۔ جوں جوں اوہ شفٹ تھیندن، شہر مزید صاف ستھرا تھیندا ویسی۔ ایندے نال شہر تے کوئی اثر انداز نہ تھیسی، کیونکہ نویں نویں کمرشل پلازہ بندے ویندن، ہاسپٹل تھی گئے اور ریزیڈنشل پروجیکٹ جیہڑے ہن پئے، انہاں دے وچ کوشش اوہ کریندن کہ یار ساری فیسلٹیز دیوں اساں۔ تو ایں حوالے نال شہر مزید بہتر تھیسی۔ ایندے وچ اندرون شہر کوئی ایندے اثرات ایسے کوئی نہ تھیسن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر تے جھوک ٹی وی ڈیکھن والے ناظرین کوں کیا پیغام دیسو جھوک دی نمائندگی دے حوالے نال؟ اور ایں ٹائم کیونکہ الحمدللہ جھوک ٹی وی پاکستان نہیں، پوری دنیا دے وچ ڈٹھا ویندا ہے۔ جیہڑے لوگ ایں دھرتی نال محبت کریندے ہن، ایں ماں بولی نال محبت کریندے ہن یا ایں خطے دے وچ جیہڑے لوگ رہندے ہن، کیونکہ جھوک ٹی وی نے ہمیشہ توں سرائیکی وسیب وچ بولیاں ونجن والی تمام زباناں دی نمائندگی کیتی، بے شک اردو ہووے، پنجابی ہووے، روہتکی ہووے، بلوچکی ہووے، کوئی وی زبان ہے جیہڑی ساڈی دھرتی تے بولی ویندی ہے، تاں جھوک ٹی وی ساریاں دا مشترکہ چینل ہے۔ آخری پیغام کیا دیسو؟ سر، اتھاں ایہہ کہ ساڈے ملتان شہر وچ الحمدللہ ہر زبان دے بولن والا وسدا پئے، اور جیندے وچ سب توں زیادہ خاصیت سرائیکی زبان دی ہے کہ اوہ سرائیکی خطے نے انہاں لوکاں کوں مطلب ہے کہ ایویں کج گھدے۔ لوگ ایڈے اوڈے بنہاں شہراں چوں روزی روزگار واسطے آندے نے، اتھاں اپنا جو وی ہوندے، تو اللہ تعالیٰ روزی دے اسباب بنیندے، چلو اتھاں وسدے پئین۔ اگوں انہاں دے نسل در نسلاں وسدے کھڑوتن۔ عارف بھائی، بہت مہربانی، بہت شکریہ۔ آخری سوال کریساں، جھوک ٹی وی الحمدللہ پاکستان نہیں، پوری دنیا دے وچ ڈٹھا ویندا ہے اور سرائیکی وسیب دے وچ اوور آل پاکستان دیاں تمام زباناں بولیاں ویندیاں، اردو، سرائیکی، پنجابی، پختون، اور جھوک ٹی وی نے ہمیشہ توں فاصلے کوں ختم کیتا ہے، تمام زباناں دی نمائندگی کیتی ہے۔ جھوک ٹی وی ڈیکھن والے ناظرین کوں کیا پیغام دیسو جھوک ٹی وی دی نمائندگی دے حوالے نال اور ایں خطے دے حوالے نال؟ سر، ساڈا ایہہ جنوبی پنجاب دا جیہڑا خطہ ہے نا، ایہہ ماشاءاللہ کافی وسیع ہے پیا، اور اتھاں سرائیکی بولن والے دی اکثریت ہے پئی تقریباً جنوبی پنجاب وچ۔ اوندے نال ایہہ کہ اوہ بڑے شوق نال ڈیہدن سرائیکی چینل، اور جھوک کوں وی اساں وی ڈیہدے سے۔ جھوک ماشاءاللہ بہت اچھا چینل ہے پیا۔ ایہہ اپنا ایندے سوشل میڈیا دے اتے ماشاءاللہ بہت اچھا ایندی دن بہ دن ترقی کریندا پیا ایہہ چینل۔ ساڈی دعا ہے تہاڈا چینل ترقی کرے اور لوگاں تک تساں اپنی، لوگاں دی آواز دنیا تک پہنچیندے ہو تساں، اور انشاءاللہ ایہہ چینل ضرور ترقی کریسی۔ میں چاہساں کہ تہاڈے والے کاروباری لوگ یا باقی اوور آل جیہڑے ملتان دے بزنس مین لوگ ہن، کیونکہ کوئی وی ادارہ بغیر بزنس مین لوگاں توں علاوہ نہیں چل سکدا، انہاں کوں کوئی ساڈے ادارے دے حوالے نال کوئی کہ ملتان دے جیہڑے بزنس مین ہن یا کاروباری لوگ ہن یا تہاڈی فیلڈ دے جیہڑے کاروباری لوگ ہن، کیونکہ ادارے جیہڑے ہوندے ہن اوہ صاف جیہی گل ہے بزنس مین لوگاں توں علاوہ نہیں چلدے، اور اج دا جیہڑا دور ہے ڈیجیٹل میڈیا دا دور ہے، تاں کیا آکھسو کہ انہاں تمام بزنس مین لوگاں کوں ایں ادارے دے نال جڑنا چاہیدا ہے تاکہ اساں ہک بئے دے بانہہ بیل بنوں؟ سر، نہایت ہی اہم ہے پیا۔ دیکھو، کوئی وی بزنس ہووے نا، کوئی وی بزنس ہوندا پیا، مارکیٹنگ دے بغیر اوندا کوئی سکوپ کوئی نہیں۔ تساں جتنا پیسہ لا کے بہہ ویندے ہو، جتنا تائیں تساں سوشل میڈیا تے، ٹی وی چینلز تھی گئے، بئے فورمز تھی گئے، اتھاں مارکیٹنگ نہ کریسو نا، تہاڈے ایڈز نہ چلسن یا جو وی مارکیٹنگ دے ذرائع ہن پئے، اگر تساں مارکیٹنگ تے ورک نہیں وے کریندے تے ول لاس دے ذمہ دار تساں آپ ہوسو۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن عارف بھائی، اور پراپرٹی they حوالے نال، مدینۃ الاولیاء ملتان شریف دے حوالے نال گل بات تھیندی پئی ہے۔ اور یقیناً ملتان دے لوگ بڑے، دل انہاں دے بڑے وڈے ہن، مہمان نواز لوگ وی ہن۔ اور جیویں کہ باقی زباناں دی گل تھیندی پئی ہے تے انہاں زباناں کوں، کہیں وی زبان دا فرد کڈاہن وی سرائیکی خطے دے وچ آیا ہے تاں انہاں لوگاں نے مہمان نوازی دے وچ کوئی کمی نہیں چھوڑی۔ تاں ناظرین، آخر دے شاکر شجاع آبادی صاحب دے ایں شعر دے نال میکوں ڈیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی دے نال، ملدے ہیں اگلے کہیں پروگرام وچ۔